منهنجي صلاح آهي ڊاڪٽر صاحب. ڊاڪٽر صاحب ٿورا جلدي اچو، اسان جي پيشنٽ صاحب سخت بيمار، اچو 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 اچو، ڪرڻا ٿي وئي، اچو اچو اچو. ڀاء ڇا ٿيو آ؟ ها ڊاڪٽر صاحب ڏاڍو دل ۾ سور ٿو پوي. ڊاڪٽر صاحب هي ڇا ٿو ڪرين منهنجي ڀاء کي، ڇا ٿو ڪرين؟ ڀاء ڇا آهي اهو؟ بابا ڪرونا برونا آهي، هي دم آهي. نه منهنجو ڀاء خطرناڪ آهي. توکي 5 لک وٺي ٿا ڏيون. ها جهڙا غريب ماڻهو ٽيڪجي ويندي، توکي 5 لک وٺي ٿا ڏيون. منهنجو ڀاء. توهان اچو آفيس ۾ مان توهان کي سڄو سمجهايان ٿو. هلو هلو هلو، هن کي وٺي هلو ڪمپائونڊر، وٺي هلو هن کي. توهان ڳالهه ٻڌو، هي جيڪي ملڪ ۾ ڪرونا ڪرونا، ڪرونا برونا ناهي. اسان کي گورنمينٽ، سنڌ گورنمينٽ کي فنڊ ملندا آهن ٻاهر ملڪن مان. توهان کي 5 لک وٺي ٿا ڏيون. ها پر ڪنهن سان ڳالهه نه ڪجانء. مطلب ته ڪرونا ڪانهي؟ ڪا به ڪرونا ناهي. هي اسان جي حڪومت جيڪا آهي اها غريب ماڻهن کي تباهه ڪري برباد ڪري هلائي ٿي، ڇو ته آدمشماري وڌي وئي آهي ماڻهن جي.